پي ٽي آء اڳواڻ فواد چوڌري اليڪشن ڪميشن جي ڪيس ۾ لاهور مان گرفتار، لاهور جي عدالت فواد چوڌري جو راتاري رمانڊ منظور ڪري ورتو، ميڊيڪل ڪرائڻ جو به حڪم، فواد چوڌري کي لاهور کان اسلام آباد منتقل ڪيو ويندو، فواد چوڌري چيو ته اڄ رات اکين تي پٽيون ٻڌيون ويون، منهنجي پيشي تي ايتري پوليس لڳائي وئي ڄڻ جيمز بانڊ کي پيش ڪرڻو آهي. اسلام آباد پوليس چيو ته فواد چوڌري آئيني اداري خلاف عوام کي ڀڙڪائڻ ۽ ميمبرز کي ڌمڪيون ڏنيون آهن. پي ٽي آء فواد چوڌري جي گرفتاري کي لاهور هاء ڪورٽ ۾ چئلينج ڪري ڇڏيو. شاهه محمود قريشي چيو آهي ته فواد چوڌري جي بنا وارنٽ جي گرفتاري جمهوريت ۽ قانون جي منهن تي چماٽ آهي. پنجاب جي نگران وڏي وزير محسن نقوي تي سنجيده خدشا آهن. اليڪشن ڪميشن آڏو به احتجاج رڪارڊ ڪرايو آهي. محسن نقوي جي مقرري سان چونڊون تڪراري ٿي ويون آهن، ڪي پي ۾ اسان رستو ڪڍيو، پنجاب ۾ ائين نه ڪيو ويو، ثابت ٿيو ته پي ڊي ايم شفاف چونڊون نه ٿي چاهي. عمران خان جي گرفتاري جي خدشي سبب پي ٽي آء ڪارڪنن سندس گهر ٻاهران ڪئمپ قائم ڪري ورتي. پي ٽي آء اڳواڻ حماد اظهر ۽ مسرت چيما چيو آهي ته ڪارڪن 24 ڪلاڪ عمران خان جي گهر ٻاهران موجود رهندا، عمران کي گرفتار ڪرڻ جي ڪوشش ٿي ته سخت ردعمل سامهون ايندو. Election commission P T I جي 43 ايم اين ايز کي ڊي نوٽيفاء ڪري ڇڏيو، نوٽيفڪيشن جاري، قومي اسيمبلي جون جنرل سيٽون خالي قرار، 21 مخصوص سيٽن کي به خالي قرار ڏنو ويو. قومي اسيمبلي جي اسپيڪر گذريل ڏينهن پي ٽي آء جي 43 ميمبرن جون استعيفائون منظور ڪيون هيون. اليڪشن ڪميشن چونڊن جي تاريخ مقرر ڪرڻ لاء پنجاب ۽ ڪي پي جي گورنرز کي خط لکي ڇڏيو. اليڪشن ڪميشن جي سيڪريٽري پاران لکيل خط ۾ پنجاب اسيمبلي جي چونڊ لاء 9 کان 13 اپريل ۽ ڪي پي اسيمبلي جي چونڊ لاء 15 کان 17 اپريل جي تاريخ تجويز ڪئي وئي. چونڊن لاء 14 ارب رپيا به گهريا ويا آهن. پي ٽي آء وارا استعيفائون ڏيڻ کانپوء قبول نه ڪرڻ لاء منٿون ڪري رهيا آهن. عمران خان ۽ سندس ساٿي جنهن اسيمبلي کي تسليم نه ٿا ڪن ان ۾ واپس وڃڻ ڇو ٿا چاهين، گهرو وزير راڻا ثناء الله جو بيان. عطا تارڙ چيو ته پي ٽي آء وارا ڪهڙي ڳالهه تي روئي رهيا آهن، ڏوهه ڪندا ته کين سزا به ملندي. ايم ڪيو ايم پاران چونڊن کان اڳ تڪبنديون ڪرائڻ جو مطالبو، خالد مقبول صديقي چيو آهي ته مڪاني چونڊن ۾ سڀني پارٽين کي ايم ڪيو ايم کان گهٽ ووٽ مليا، سنڌ حڪومت ۽ اليڪشن ڪميشن کي تڪبنديون ڪرائڻ لاء موقعو ڏئي رهيا آهيون، جيڪڏهن ايندڙ هفتي تڪبندين جو ڪم شروع نه ٿيو ته احتجاج جو حق رکون ٿا. پنجاب جي ايڊووڪيٽ جنرل احمد اويس کي عهدي تان هٽايو ويو. نگران وڏي وزير محسن نقوي جي منظوري بعد نوٽيفڪيشن جاري، 97 لا آفيسرز به عهدن تان فارغ. ڪوئيٽا جي باغزئي ٽائون ۾ گهر اندر گيس سلينڊر جو ڌماڪو، 4 ٻار فوت، 2 عورتون زخمي، فوتي ٻارن جا لاش ۽ زخمي اسپتال منتقل. پوليس جو چوڻ آهي ته گيس ليڪيج سبب سلينڊر ڌماڪي سان ڦاٽي پيو، زخمي عورتن جي حالت ڳڻتي جوڳي آهي جن جو علاج جاري آهي. ميرپورخاص ويجهو چنگچي رڪشا ڪلٽي، 2 پورهيت فوت، پورهيت محمد خان لاشاري ۽ ولي محمد جو لاش اسپتال منتقل، خيرپور ويجهو به ڪراچي کان لاهور ويندڙ مسافر ڪوچ ڪلٽي ٿي پئي، ٽن عورتن سميت 10 مسافر زخمي، زخمين کي سول اسپتال منتقل ڪيو ويو، هڪ عورت جي حالت ڳڻتي جوڳي. ڪڪڙ ويجهو پراسرار نموني گم ٿي ويل نوجوان جو گوليون لڳل لاش هٿ، پوسٽ مارٽم لاء اسپتال منتقل، ڳوٺ مراد ٻٻر واسي نوجوان ڀورو ٻٻر جو زرعي زمين مان لاش مليو، وارثن جو چوڻ آهي ته 3 ڏينهن اڳ نوجوان پراسرار نموني گم ٿي ويو هو. اڄ سندس لاش مليو آهي، جاچ ڪري انصاف ڪيو وڃي. دادو ۾ واٽر سپلاء جي مين پائيپ لائين ڦاٽي پئي، 24 وارڊن کي پاڻي جي فراهمي بند، رهواسي پريشان. رهواسين جو چوڻ آهي ته پائيپ لائين جي مرمت ڪرائي پاڻي جي فراهمي لاء اثرائتا قدم کنيا وڃن، پاڻي فراهمي جلد بحال نه ڪرائي وئي ته سخت احتجاج ڪيو ويندو. پلواما حملي کان پوء 2019 ۾ پاڪستان ۽ ڀارت ايٽمي جنگ جي ويجهو پهچي ويا هئا، جنهن کي آمريڪا ٽاريو. آمريڪي اڳوڻي پرڏيهي وزير مائيڪ پومپيو جي دعويٰ لکيل ڪتاب ۾ چيو آهي ته شايد دنيا کي خبر ناهي ته پاڪستان ۽ ڀارت فيبروري 2019 ۾ ايٽمي جنگ جي ويجهو پهچي چڪا هئا پر آمريڪي سفارتڪارن ٻنهي ملڪن کي ائين ڪرڻ کان روڪيو ۽ معاملو حل ڪرايو. ۽ Pakistani women cricket team Sydney کان هوبارٽ پهچي وئي. وومين ڪرڪيٽ ٽيم اڄ آرام ڪرڻ بعد سڀاڻي آسٽريليا خلاف ٽي20 سيريز جي ٻي ميچ کيڏندي. آسٽريليا کي ٽن ٽي20 ميچز جي سيريز ۾ 1-0 تان سرسي حاصل آهي.